أنا حتصير نجار تاشمخ قبل مخنياتو بزحات بقدمه يستزاروا كلهم بزجبا حسابي ونسل زجالة صلي عبل توسنا نتفتات كالعلترح حدزا نايم جمرة خمر استي زماتت أي كويناتنان خوينات زي بالنجار بحدا وبخالي من جدي كم حزبي أو زخوينات زي صلوا عايز علينا نزخوينات زي عايز علونان مالت أيقونن قدم دقافوني ولا نيرو نجرجن بعلامة درجات رئينايو ويدما بسلالفا وي تبيهر كم بيهر تجرايز بهالعدي كم حدا أكل كوفر اللوزخيل كوينات زي مخانو تعلم أولنا يهزب تجراي علامة بزي مخانو خنيات كنردوه خنك إلا الناس بالأمنة لن يقدس زخوينات زي تجراي حدا خوينات أطو كتبل زجبرا زي كونس أنصار زخون ولا جيجان تزخون مالك ولا جيجان تزخونون نفط جيجاس حدا خوينا نوفر اللو كوينات أيقونن لو صحت I mean لك نجار زي ولو مخانو طرح زي كونس ولا جيجا خوينون كم حزبي حدا خوينا نجاجيلو زي مخانو زخوينات زي سلاز بس سلالفها ننبعلنا توشت زل حيلي أنصار زخونة بناي وعلى علامة زخونة أكل كوفر كله أنصارتو كوينات زقاوم زلو تجراوي يوفر مهلاون ننبعلنا كفافي لزفات النامس مخانو تتحيزو أيناتنان أي كويناتنان زبلي بعلامة ون تدقاقام تنجيرونا حدا جيزب كمزيوم دليم كمزيوم ميلوم ناتبهاله باي implications وهاب ناتاتهم ناتبهاله زوهاب علامة له أيقونة قلت غيرهم نجيرهم من حزب تجراي نجيرهم لومون أفدق الدسابان دبر برهانون يزروا يوم زلوا لومون يترفتو قدم زتفتر سحتت كي أكل لومون زبحال زلوا فتا أواجات أفدق الدسابان دبر برهانون ناتبهاله يزوج زلوا سلازم نابد الدسابا وينابا 4 كيلو زت أمت علامة زجبر ناي وحدات وجلتات نهزب تجراي زملكتون زي ملكتون ناي شعبيا ناي تصبي وجل بتجراي زلون ناي فانون علامة ناي سلستيوم أمتى 4 كيلو ناي سلستيوم تمتى 4 كيلو يزلون زما أكلات زياتهم نا 4 كيلو نخمطو 4 كيلو بحق زي بلو بقولبتنا 4 كيلو ناي مملاس بحق زي بلو ولدون حزبن تجراي نزوم وجلتات زياتهم كبل خافلوز جبا مسوات خلي يقولون أيناتون علامة زي أيناتون زخوينات زي علامة خالق سلا زخوانة قال أي تجراي أو زوج دايزي كتأت تخوينا كفلمو تسعيرات جمهور زلا زخوينات زي تجراي تسعيرات جمهور خويناتي كتعوت ولا تخيل يكونن ترح يكونن كتجمر كلاون تسعيرات جمهور خويناتي حدنتنا فريسا حيلتاتنا بتاتيخا علامنا زين فلتول زيناتنا بزخونو لو قداي آتيخا واقات خفللو سعرت خوينات ساتفولو خوينات سلازخونه تسعيرا زاتيتو كمجمريو ناتا خوينات كخون سلازي يخيل بذكر الله يتخلق بقفا زتوهلله حيلي ناقدد كاب زلو حيلي ينفت خوينات زات زلو نا حزب بزخونه لوان كاب اوروباس كاب امريكاس كاب زخونه يخون كبابي تجراواي بعلو وفيرو مصي ام تجراي زلوون بعلو وفيرو تغاديلو واغا خفيلي دحر مسوات تزركب رب حسل زلو يكون نخصوا اجن ناي حزب يلو ابزا امنلو وفيرو لومي بقفا يزخد زلو ولا تتغادا لايز نبر سلازي غفيفكا قرشي تقبلكا مسنبات ونلو تزغفف حيلي ززغففهم قرشنا تقبله زسنابتكم كسنابت ونرينا زز تغفف بغلبتنا ناي كالي عد عسكرنا كاب تاريخنا وصا مالتي نا تعسكر زخدلو خنتات سلازي ناي شعبيان ناي فانو ربح خبحال زغبر كيدي سلازي خونا اي كويناتنان زبل ديس اون مغبار كم حزبي ديس اون نغور لنا مالتي ايناتنا زبل ناتنا تزي كوين دما كمين نكلاخلو استعاطق حيلولو ببوليتيكا زتودبلو بوغيرنا نكلاخلو نكلاخينا تصلوخ مصنا يتخالي بزعبا مدحللي نتي ريكوريت زغبر حيلي مريت كنبكا خالي زبحال الله تكوبت مالت بتكاو دحر مسواتي حدا اموننتكا مستسواخا يزرغاغص زيون باواج تناغيرنا بسبب سلطان نبيهر تግራይ امون مهانكاس مستسواخا اينا نرغاغص يلوم توم موت زينخኦም አካላት ማለት مستسواخا كتكوبلكا مريت تباهيلو زخيد كيادو كم زيغا مسلو ማንም ትግራዋይ مريت ናይ ምርካ መሰለሎ
ማንም ተጋዲልካ ኻሞ ኢሉ ክተኽበሉ ዝግባ ኣይኮነን ካብ ፍልስፍኑ ካብ በጋግሶ ጀሚሩ ስሕተት ዝኾነ ይተካይዳሱ ነገር ግን ዋላቱ ዝተጋደለውን ዝግበኦ ረብሓ ክረክብ ኣይካለን ኣይተርኣየን መዳህለል ዝጥቀምሉ ከም ትኩበት ዝርእዎ ዘለዎ ጉዳይ ስለ ዝኾነ እዚ እውን ክን ነጽጎ ዝግበአና እዩ ንመባል እዩ ተኻልእ እዚ ሓይል እዚ አርሚ 22 ያመስልን ተመቀለ ዙሪያ ዘላ ገብረ ስላሴ ዝመርሃ አመቀለ ትግራይ ንሪዮለና ወዲ ኮሎኔል ገብረ ስላሴ አማእኸል ጽርግያ አማእኸል ህዝቢ ቀትር ምድሪ መኪና ጸጉራ ሒዙ ጎቲቱ ብግፍ ዝቀተላ ዘውዱ ሎም ሕጊን ገብረ ስላሴ ንወዱን ዘገልግል ኮይኑ ዘውድ ፍትሕ ኸልዮም አሉ ሓንቲ ዘውዱ ጥራሕ ኣይኮነትን ስድራ ዘውዱ ከመይ ስብራት ይገጢምዎ ናይ ስድራ ዘውዱ ጥራሕ እውን ኣይኮነን ዓንዲ ማሕበረሰብ ከመይ ይፈርስ በዚ ጉዳይ እዚ ከም ማሕበረሰብ ኢና ንፈርስ ናይ ሓንቲ ዘውዱ ጉዳይ ኣይኮነን ብዙሓት ዘውዱታት ፍትሕ ዝሰኣና ኣለዋ ግን ብሰንኪ እዚ ጉዳይ እዚ ፍትሒ ዝበሃል ህዝቢ ፍትሒ ዘለዎ እምነት ምስኣን እዩ ዝመፅእ እዚ ዝገብር ዘሎ ሓይሊ እዩ ናው ኩናት በሓይሊ ገፊቡ ከሳውረካ እንትብል ኣያና እናበልካ ትስዕቦ ዘለኻን ኩናትና ኢልካ ክትደግፎ ዝክእልን ኣብ ዓዲ ዘሎ ትዝድግፍ ማለት ተም ሚድያ ዘሎ ቨርቹዋል ኮሚኒቲ ብፍላይ ኣዴታትማ ይቃወም ኣለዋ I'm not talking about ደቀይን ሰብኣየ ነሰዊ እንታይ ኮፍ ኢን ብዛዕባ ዝብላ ልምዓት ጉጅለ ይኮንኩን ዘውግዕ ዘሎ እዞ ተሓሳስባ እዚ ኣብ ኣዴታት ትግራይ ክፈጥር ዝገበረ ትጸቢብ ጉጅለ ንሱ ነጽኢልና ካፍቶም ሰብ ረብሓ ኣብ ዙርያ እዚ ኮይኖም ክትዋጋ ኣለካ ኢሎም ዝደፋፍኡ ነጽኢልና ተን ብሓደ ጎነን ህፃን ሓቂፈን ብኻሊእ ጎነን ዝጣፍሓ ዘለዋ ኣዴታት ኣይ ኩናትናን ዝብላ ዘለዋ ኣዴታት እየን ክረአያ ዘለዋ ኣብ መሬት ዘሎ ማሕበረሰብ ሙሉእ ንሙሉእ ነጽግዎ እዩ ንትጉጅለውን ነጽግዎ እዩ ንትኺላትውን ነጽግዎ እዩ ግን ተወዲቡ ንኽቃለስ ዝሕግዙ ኣካል ስለሰኣነ ጥራሕ እዩ ኣብኡ ኢና ክንሰጥም ዘለና እዩ ኣብ መወዳእታ ብዛዕባ ፕሪቶርያ ብዙሕ ግዜ ይለዓል እዩ ካሊእ ስምምዕነት ዝብል ሕቶ እውን ይመጽእ እዩ ኣነ ኣብዚ እውን ሓደ ክንራዳድእ ኣለና ዝብሎ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ገዲፍና ፈሪሱ ወይ ገለ ተቃዊሙ ወይ ስለዚ ካሊእ ንግበር እንተልና ልዕሊ ናይ ፕሪቶርያ ስምምዕነት እንታይ ኢና ክንሰማማዕ ንኽእል ዝብል እውን ክመጽእ ክእል ኣለዎ ተሒዙ ይመስለኒ ቀዳማይ ነገር ናይ ፕሪቶርያ ስምምዕነት ትዝዓበየ ዝበሃል ዓቕሚ ሒዝና ዝተሰማማዕናዮ ስምምዕነት TDF ዝበሃል and ሩሱን ብሄራዊ ወነ ናይ ትግራይ ምስ ተጣጣም ሒዝና ዝዓበየ ዓቕሚ ሒዝና ናይ ዓለም ኣካላት ተሓዊሶም ዝተደራደርና ድርድር እዩ ካውዚ ወፃእ እዚ ከይፈርስ ኢና ክንከላኸለሉ ዘለና ከይፈርስ ከይጠፍእ እሱ ተፈጻሚ ኮይኑ ናፍቱ ንኽእሉ ዕድላትን ዓቕምታትን ክንምለስ ዳ እምበር ምስ ገዲፍና ካሊእ ንሰማዕተልና ፕሪቶርያ ክንሰማማዕ ዝነበረና ዓቕምን እሱ ክንሰማማዕ ከለና ዝነበረና ብሄራዊ ወነን ሓድነትን ኣይብልናን ሕዚ ክንድኡ ዝኣክል ስምምዕነት ክንሰማማዕ ንኽእል ዲና ዝብል እውን ተሓሳብ ንገብር እሞ እዚ ስምምዕነት እዚ TPLF ፈሪሱ ስለ ዝበሎ بوانነት ናይ TPLF ጌርና ክንገድፎ ኣለና ኢለ ኣይኣምንን ስለዚ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ከይንካ ብኡ መሰረት ትግራይ ናብ ንቡር ክትምለስ ናይ ምግባር ቃልሲና ክነጠንክር ዘለና ዝብል እምነት ኣለኒ ይቐንየለይ